محسنانی پدا نشانی یقیمون الصلاۃ، وتی ایمان شرطاں پدا پورا کن کہ آئی اولی کار نماز۔ نماز بابت یقیمون لفظ کہ اقامہ، اقیموا، اقاموا، اے لفظ قائم کو نماز بابت۔ یعنی نماز ءَ را اے پیم ادا کنگ کہ آئی یک چاگردے بہ بیت تئی کش و گورا، و یک عادتے بہ بیت او بنی آدم تئی جند ءِ وجود ءِ تہا کہ نماز ءِ وقت کہ اتر دگہ کاری مہ بی۔ نماز ءِ وقت کہ اتر دگہ کاری مہ بی۔ سفر ءِ تہا ئے، بیمار ئے، کار کپت ئے، سرت نہ کن ئے، دز نماز و وضو کرت نہ کن ئے، نماز تر وانی۔ و پہ چمانی اشارہ ءَ بہ بیت۔ نماز قائم دارت۔ یہ معلوم بی کہ آ چاگردے او مسلمان کہ آئی تہا نماز بابت سستی و کاہلی بہ بیت، آ چاگرد وترا مومن چاگردے مگوشی، حق نداری کہ وترا اہل ایمان بگوشی۔ بل بروت وتی ایمان سر کار بکن۔ نماز قائم دارنت و یؤتون الزکاة و وتی مال حق کہ اللہ آیانی سرا فرض کرتہ، آرا ادا کننت، و هم بالآخرة هم یوقنون، و آیانا آخرت سر یقین و باور ہست، ہرچی کہ اللہ فرماتگنت و اللہ رسول ہما مطابق عمل کننت۔ چیا کہ اہل ایمان ہر عملی اجر و مز آرا دنیا نہ رسی۔ ہر عملی چی؟ ادا مارا و ہچ پیمیں عملی مز نہ رسی دنیا تا۔ نہ پہ نمازی، نہ پہ روچگ دارگا، نہ پہ وانگ و وانینگا۔ اے تمام چیزانی اجر مارا ہچ نہ رسی۔ دنیا تہا مارا ہچ نہ رسی، ہرچی رسی آخرت رسی۔ گڑا آ کس کہ آخرت سرا یقین و باور داروکیں، آ وتی دنیا و وتی دنیا ہر عملے ہمے پیم گم و گیگ کنت کہ آخرت فائدہ ہم دست برسی۔ اولئک علی ہدی من ربہم و اولئک هم المفلحون۔ ہمے پیمیں مردم راہ راست سرایاں، چہ رب طرفا ہما راہے کہ پرایاں گیشینگ بوتا، ہمے مردم انت کہ ہمے راہ سرایاں تو ہمے راہ روگایاں۔ و ہمے مردم انت کٹوک، کٹتگش، وتی جانش کٹتا، وتی مالش کٹتا، وتی عمرش کٹتا، و اللہ اجر و درجہ و ثوابش کٹتگ۔ بلے لہتے مردم دگہ پیمے ہم ہا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دورا اے پیمے مردم پیدا بوتا۔ نوں و سک بازیں۔ ومن الناس من یشتری لهو الحدیث۔ چوشیں مردم ہم ہست کہ بیہودئیں گپ و کرد و کار رونت پہ بہا زورنت و کاینت۔ پہ بہا، مفتا ہم نہ۔ لیضل عن سبیل اللہ بغیر علم، تاکہ پہ نازانتی و بے علم مردمان چہ اللہ راہ گار و گمراہ بکنن۔ مردم محتاج انت کہ برونت اللہ رسول دیوانا، صحابہ کرام ہمراہی یا رندی مردم عہد و دور و زمانگانی برونت، قرآن بواننت، مدرسہ ہم برونت، تبلیغ برونت، حلقہ بجننت، بسکنت، یاد بگرنت، ہیل بگرنت، بلے اشی بدل روان دریں روچا نشتہ و فٹبال و کرکٹ و فلان و فلانانی تہا خوب دلگوش۔ نوں عجیبیں دورے اتکا، کرکٹرانی باقاعدہ ٹیم جوڑ بوتگ انت و بہا باں۔ غلامی ءِ یک نوکیں دورے۔ پیشندگانا آ غلامی کہ آ تصور بوت، آ اینو شو فٹبالر پہ بہا گرگ باں و فلانا ملک، فلانا ٹیم، فلانا علاقہ، اے مردمی کرا پہ بہا زرت۔ شپ و روچ نماز ءِ بابت ءَ چشیں مقابلہ و مسابقہ نہیں کہ مردم نماز ءَ بیاین، قرآن ءِ تعلیم ءَ بیاین، دین ءِ تربیت ءَ بیاین، دنیائی ہنچیں چیزے ءِ یاد گرگ ءَ بیاین کہ آئی باندات ءَ ہمے ملک ءِ تہا فائدہ ایں، ٹیکنالوجی، سائنس، ورکشاپ، I T ءِ بابت ءَ، صحت ءِ بابت ءَ۔ نہ، نہ، چشیں نہیں۔ خوب دلگوشن گوں کرکٹ ءَ، خوب دلگوشن گوں فٹبال ءَ، خوب دلگوشن گوں کشتی گیری و گوں مل ءِ میڑینگ۔ ایک بنیاد ہم یہ کار مردم، لیضل عن سبیل اللہ۔